تنی تیݙی گھوڑی کتھاں ویندی ہے؟ السلام علیکم دوستو، امید کرینداں سارے دوست جتھ ہوسو فٹ ہوسو۔ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سوجھلا تے میں تہاݙا اپݨا علی شیر۔ ٹائم تھیندا پئے تقریباً 7:15 دا تے میں ہݨ سویر سویر نال بھرا کوں اتھائیں اݙے تے پچایم، کالج ویندا رہندے۔ ہݨ اوندے بعد میں گھر واپسی کیتی وینداں، اوندے بعد جیڑھا کم کار ہوسی او تہاݙے نال انشاءاللہ ضرور شیئر کریسوں۔ کترا ٹر پو، ایں پہنچ ویسو منڈو۔ سویر سویر نال ہر کوئی اپݨے کم کار تے نکتھا ہوندے، دیہات the routine نال۔ وقاص، ذرا ونڄݨ ݙیویں، ٹھیک ہے؟ ذرا ونڄ۔ کنڈا پچاوݨ میں ویندا پیاں، میں کہیں شریف آدمی دی رستے اچ عینک ڈٹھی پئی ہے، جیندی ہووے کمنٹ کر کے اپݨی گھن گھنسو، لیکن مٹھائی ضرور لڳسی۔ تنی تیݙی گھوڑی کتھاں ویندی ہے؟ مال اتھاں نکتھا پئے چٹکے تے دھپ لواوݨ کیتے۔ سردی دی دھپ ہے مٹھی مٹھی۔ چاچا رکشے والا چنڳا گھٻا ݙتی ویندے، وستی پوری دے پندروں کٹھیاں کیتی ویندے۔ اڄ دی ویڈیو دا اتھاں ہی کریندے ہیں اینڈ۔ ویڈیو کوں ضرور لائک کریسو اور اگر تساں ساݙے چینل تے نیو ہوئے، چینل کوں سبسکرائب کرݨا نہ بھلسو۔ تب تک کے لیے اللہ حافظ، ملتے ہیں ایک نئی ویڈیو کے ساتھ۔